امیدوار ملک بلال راجہ ریڈ صاحب، او اتھاں موجود ہن، باقاعدہ انہیں بھرپور حمایت دا اعلان کیتا ہے۔ اور ساݙے تحریک انصاف دے عمران خان دے سپاہی جیالے سوشل ورکر سلیمان ساگر صاحب بھی موجود ہن، اساں انہاں دے انتہائی مشکور ہاں جو بھت بھت ہے، بھت کوں اڑدا نہیں، بھت کھاوݨ دی چس چا ݙیکھو۔ مارکا ویندن، میں سݨویندا، میں سݨویندا۔ مارکا ویندن وݙے جوان کوں، بزرگ کہیں کوں ونڄ ملدے، یار بابا جی ووٹ ہے کیتے ہیں؟ او بابا میں تے ووٹ ݙیساں، آئے کھڑے ہو۔ نوجوان نہیں منیندے، او عمران دے ویندن۔ ساݙے نال ہتھوں بھڑدن۔ زندہ باد۔ کوڑ ماری ودن ہے۔ زندہ باد۔ پھول پتیاں لئی ودن، دھیان کرے، دھوکا ہی وے۔ جو اساں سیٹ جیت کے آزاد ہیں، سدھے ویسوں کتھاں؟ زبان پار کے یا بنی گالا، کوڑ ہی وے سارا۔ انہاں دے بینر ݙیکھو، چیک کرو، انہاں دا اتحاد ہی وے، ہکو سکہ ہی وے نون لیگ تے پی پی دا۔ دھیان کریسو، دھوکے چ نہ آسو۔ اگر تساں اساں 8 فروری کوں نہ نکتھوسے، نہ تحریک انصاف کوں ووٹ ݙتا، ساݙا خان ٻاہروں کائنی وے آوݨا ہے، تہاکوں ݙس ݙیواں، ساݙی خاطر پئے، تے ساݙے ٻچیں دی خاطر پئے۔ اوندا کہیں نال بناں دا جھیڑا نواز شریف دا، یا کہیں نال بناں دا جھیڑا، اوکوں کیا ضرورت آئی؟ او ساݙی خاطر پئے، ساݙے ٻچیں دی خاطر پئے، بھت بھت ہے۔ بھت کوں اڑدا نہیں، بھت کھاوݨ دی چس چا ݙیکھے۔ کݙے منڈھاں چیتر وساکھ دے وے، جیٹھ ہاڑ اچ بارگاہ ݙیکھے۔ آوے شام کوں خون وہندا گھر، اوندا پیو ݙیکھے، اوندی ماء ݙیکھے۔ بن جتی جھر اچ مال چرائے، ذرا کنڈے جھل، کنڈے پیر پڑا ݙیکھے۔ ہاں، میں گزارش کریساں، سیاسی و سماجی شخصیات ملک خالد حسین کھر صاحب کوں آسن، تہاݙے نال خطاب کریسن۔ تاڑیاں نال استعین ہے، چپ تاں نہ کرو۔